خورما قسم هر ادا می د دلدار خلی دا مدینه خلی د روزا پکی د یار خلی دا مدینه خلی د روزا پکی د یار خلی دا خورما قسم هر ادا می د دلدار خلی دا مدینه خلی د روزا پکی د یار خلی دا مدینه خلی د روزا پکی د یار خلی دا وخلی حرم د مدنی جانان چی چالی دلے وایم بشکا چی جنت پا دنیا لی دلے وشکر الحمدللہ استرگو او دے زمالی دلے شکر الحمدللہ استرگو دے زمالی دلے ناستا پر ریاض الجنت کی دا قرار خولی دا ناستا پر ریاض الجنت کی دا قرار خولی دا مدینہ خولی دا روزا پکی دا یار خولی دا مدینہ خولی دا روزا پکی دا یار خولی دا خورما قسم ہرا ادا می دا دلدار خولی دا مدینہ خولی دا روزا پکی دا یار خولی دا مدینہ خولی دا روزا پکی دا یار خولی دا و محراب منبر می دا جانانا دا برکت نخیدی پکی بیش میرا دا محبوبا دا محبت نخیدی و دا اصحاب دل تدیری او دا غیرت نخیدی دا اصحاب دل تدیری دا غیرت نخیدی و دا یار پسنگ کی ہم روزہ دا یار غار خولی دا دا یار پسنگ کی ہم روزہ دا یار غار خولی دا مدینہ خولی دا روزہ پکی دا یار خولی دا مدینہ خولی دا روزہ پکی دا یار خولی دا خورما قسم ہر ادا می دا دلدار خولی دا مدینہ خولی دا روزہ پکی دا یار خولی دا مدینہ خولی دا روزہ پکی دا یار خولی دا وچے پا بابو سلام داخل شی نظاری بگوری ورزی سلام تا دا محبوبا خپل قطاری بگوری و دا عشقانو دا جڑانا سترگی سری بگوری دا عاشقانو دا جڑانا سترگی سری بگوری وہرا لڑی دا عاشقانو دا قطر خولی دا ہرا لڑی دا عاشقانو دا قطر خولی دا مدینہ خولی دا روزہ پکی دا یار خولی دا مدینہ خولی دا روزہ پکی دا یار خولی دا خورما قسم ہرا ادا می دا دلدار خولی دا مدینہ خولی دا روزہ پکی دا یار خولی دا مدینہ خولی دا روزہ پکی دا یار خولی دا حلتا ادب گورا حلتا کی حیاء گورا آواز سوک نپورتا کوی
شان د آقا وګوره وورش رحمت پخپل سترګو د مولا وګورا ورش رحمت پخپل سترګو د مولا وګورا هل تجړه د محبت خپ زار زار خولی دا هل تجړه د محبت خپ زار زار خولی دا مدینه خلی دروزه پکی د یار خلی دا مدینه خلی دروزه پکی د یار خلی دا پرما قسم هر ادم د دلدار خلی دا مدینه خلی دروزه پکی د یار خلی دا مدینه خلی دروزه پکی د یار خلی دا او گناہ بخلیشی او حلتا کی توبه قبلیگی یو منز دی حلتا پا 50 زر ورز قبلیگی سوالو نخودی گود محبوبا پا وسیله قبلیگی سوالو نخودی گود محبوب پا وسیله قبلیگی گانی ولی وسیله پس پین رخصار خولی دا مونگانی ولی وسیله پس پین رخصار خولی دا مدینه خولی دا روزا پکی دا یار خولی دا مدینه خولی دا روزا پکی دا یار خولی دا پرما قسم هر ادمی دا دلدار خولی دا مدینه خلی دروزه پکی د یار خلی دا مدینه خلی دروزه پکی د یار خلی دا کامل بادشاہ سید زانا تیار کبیا بورزی او دا په دولت نه دا په فضل د مولا بورزی وچ دی محبوب غاڑی حلتا خامخاب ورزی چه دی محبوب غاڑی حلتا خامخاب ورزی هرا گڑی دی دورتلو د انتظار خولی دا را گڑی دی دورتلو د انتظار خولی دا مدینه خولی دروزه پکی د یار خولی دا مدینه خولی دروزه پکی د یار خولی دا پرما قسم هر ادمی د دلدار خولی دا پرما قسم هر ادمی د دلدار خولی دا مدینه خولی دروزه پکی د یار خولی دا مدینه خولی دا روزه پکی د یار خولی دا